السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیویں حال احوال ہن؟ جی بلال دے پلیٹ فارم دے سارے دوستیں کوں خوش آمدید۔ اگر تساں دوست یوٹیوب دے اتے ݙیہدے پئے وے تاں تساں چینل کوں سبسکرائب کر چھوڑو۔ اگر تساں ݙیہدے پئے وے پیج دے اتے تے چینل کوں سبسکرائب کرو، فالو کرو اور لائک we کرو۔ اگر ٹک ٹاک تے ݙیہدے پئے وے لائک کر چھوڑیسو۔ سارے دوستیں دا میں شکر گزار ہاں۔ اڄ وسیب دا پروگرام ہے، وسیب دے رنگ دے خیالات دا اظہار ہن۔ اڄ دے ساݙے مہمان خصوصی مصطفیٰ صادق صاحب ہن، ساݙے وسیب دے نوجوان شاعر ہن۔ اڄ انہیں کولوں علاقے دے مسائل اور علاقے دے حالات دے بارے کجھ کلام سݨسوں۔ تے اوندے نال ساݙے وسیب دے سیاسی سماجی کارکن محمد ابرار لغاری صاحب ہوݨی ساݙے نال موجود ہن۔ تے ساݙے ایں پروگرام دے کیمرہ مین محمد عمر فاروق صاحب ہوݨی وی ساݙے نال ہن۔ تے اڄ پروگرام سٹارٹ کریندے ہیں بسم اللہ پڑھ کے۔ تے پروگرام دے واسطے دعوت ݙینا مصطفیٰ صادق صاحب، اڄ ساکوں کلام سݨیسن اور اظہار خیال کریسن۔ جی مصطفیٰ صادق صاحب، اڄ پروگرام دے وچ ساکوں خوش آمدید آہدے، سارے دوستیں ناظرین کوں کیا پیغام ݙیوݨا چاہسو؟ سب توں پہلے میں شکر گزار ہاں جی بلال دا کہ انہاں نے ساکوں عزت ݙتی ہے اور ساݙے تک لنگھ ہن۔ اور وسیب دے حالات ݙیہدے کھڑے ہیں، تساں وی ݙیکھݨ آلے ݙیہدے پئے ہو۔ ایویں کجھ کلام لکھیا ہویا ہے، سݨیندے ہیں کہ نہیں وقعت کچے کوٹھے دی، ݙس شیش محل دے بارے کیا سوچوں۔ ساݙا اڄ جو چیتا چکرا چھوڑیے، اساں کل دے بارے کیا سوچوں۔ ماشاءاللہ۔ ݙتے سر تائیں کر مہنگائی مقروض ساکوں، نویں نسل دے بارے کیا سوچوں۔ 20 سال تاں قرضے لاہندے نئیں، اساں مستقبل دے بارے کیا سوچوں۔ واہ بھئی واہ، واہ جی واہ۔ تے توں خوش ٻیٹھیں وچ اسمبلیں دے، آ ݙیکھ تاں سہی اتھ حال غریبیں دے۔ توں کھاوݨے کھاندیں ست ونکے، اتھاں بکھ توں روندن ٻال غریبیں دے۔ واہ۔ ہتھ ٻدھدے ہیں جی چھوڑ ساݙا، نہ جگرے جال غریبیں دے۔ واہ۔ تیݙے کول میں خان آں پچھ گھنساں، آ کٹ ہک بکھیں رات توں نال غریبیں دے۔ واہ بھئی واہ۔ جی۔ جی معزز سامعین، سݨے نے مصطفیٰ صادق کولوں کلام، ماشاءاللہ مزہ آ ڳئے دوستو، ٻہوں سوہݨا لڳے۔ اے نوجوان اپݨے کیویں عکس دے اندر لفظاں کوں کیویں چݨ کے خیالات دا اظہار کریسن۔ ابرار لغاری صاحب ہوݨی۔ میں تمام دوستیں دا جیڑھا نا شکر گزار ہاں، خاص کر جی بلال نیوز دا، جیڑھے ساݙے توڑی لنگھن اور اپݨی وسیب دے مہاندرے شاعر غلام مصطفیٰ صادق صاحب دا بے انتہائی شکر گزار ہاں۔ اساں ایں نوجوان نسل کوں راہ رستے تے لاوݨ واسطے انہیں شاعراں دا بڑا اہم کردار ہوندے۔ ہر قوم قبیلے دے وچ، ہر قوم نسل دے وچ شاعراں نے ہک اہم کردار ادا کیتے۔ الحمدللہ ٻہوں اچھے شاعر ہن۔ ایندے کولوں اساں اے وی پچھدے ہیں اڄ شاعر کولوں بھئی تساں ساݙی نہر اتنے عرصے دراز کول بند ہے، کیا نہر دے اتے وی کوئی شعر لکھے نے؟ اگر کوئی لکھے نے تاں مصطفیٰ صادق صاحب کوں وی شعر سݨاؤ۔ نہر دے اتے بنیادی سوال ہے، نہر دے بارے بڑے عرصے کولوں نہر بند ہے۔ نہر دا واقعہ ݙیہدے پئے اور نہر دے نال ٻہوں کافی سارا پہلے سیلاب دی وجہ کولوں لوگ تنگ دست ہن، ہݨ لا زیادہ ہن کیونکہ 1.5 سال تقریباً تھیوݨ آلا ہے نہر نہیں چل آئی۔ بالکل۔ ݙو تحصیلاں دی نہر جیڑھی ݙو تحصیلاں دی رقبے کوں آباد کریندی ہے۔ بالکل۔ اوندے اتے ایویں ہک ہے کجھ کہ نہیں کیا حال ݙیووں تیکوں جیوݨ دا، برباد تھیویں آ ݙیکھ تاں سہی ساݙا پاݨی کائنی پیوݨ دا۔ واہ بھائی واہ۔ کیویں نبھدی پئی اے، کیا حال ݙیووں تیکوں جیوݨ دا، برباد تھیویں آ ݙیکھ تاں سہی ساݙا پاݨی کائنی پیوݨ دا۔ تے ساݙے لوک آئے وقت دا حاکم، آکھ بھال تریہہ توں مردے ہن۔ واہ بھائی واہ۔ ساݙی بھوئیں ݙل ڳئی ساݙے مال تریہہ توں مردے ہن۔ ایویں تریہہ نال نبھیندے ہوئیں ڳئے تھی سال تریہہ توں مردے ہن۔ نئیں ݙسدا پاݨی کائیں پاسوں، ساݙے ٻال تریہہ توں مردے ہن۔ تے ایہو مسئلہ ہے ساݙا پاݨی دا، ایہو مسئلہ ساݙا حل کر ݙے۔ نہ ݙے ڈیٹاں ساکوں سالیں دیاں، جے تھیندی تاں اڄ کل کر ݙے۔ واہ بھائی واہ جی واہ، ماشاءاللہ، سݨ کے بڑا مزہ آ ڳیا۔ تے ایویں پروگرام وسیب دے توسط دے نال اڳوں تے ٹردے ڄلوں تے ابرار لغاری کولوں کجھ سوال کریسوں کہ تساں ایں بارے کیا آکھسو؟ نہر جو بڑے عرصے کول بند ہے، 16، 17 مہینے گزر ڳئن اور ایں ٹائم فصلاں وی لڳی ڳئی ہے۔ پہلی فصل جیڑھی ہئی، ہݨ تاں گندم دی فصل دا سیزن آ ڳئے، چاول دی فصل ایویں لڳی ڳئی ہے، ایویں گنے دی فصل وی ہئی لڳی ڳئی ہے۔ کساناں دا گزر بسر تے انہاں دا کھیتی باڑی دے اتے، اور ٻہوں لمبا ایریا ہے، ݙو ضلعیں the area ہے، بالکل، تونسہ شریف تھی ڳیا، ضلع ڈڈیال خان تھی ڳیا۔ تے ایندے بارے تساں کیا آکھسو؟ کیندیاں غلطیاں ہن، کمیاں کوتاہیاں ہن، اڄاں تے ساکوں کیڑھی پتہ نہیں غلطی دی سزا ہے ݙتی ویندی پئی ہے ساکوں۔ اساں کیندے اتے ارداس کڈھن ساݙے عوام؟ اے تاں ہک قدرت دا امر ہے، اللہ تعالیٰ کولوں جیڑھا ہے نا ساݙے تے ہک سیلاب آیا ہا، سیلاب دے وچ نہر ترٹی ہئی۔ بے شک۔ لیکن سیلاب آئے، گزر ڳئے، تھوڑا عرصہ نہیں گزریا، ہک سال گزرے۔ موجودہ حکومت اوں ٹائم پی ڈی ایم دی حکومت ہئی، اونکوں وی اساں بڑی دھاں خواہش میش کیتی بھئی ساݙی نہر بݨائی ونڄے، لیکن اوں کوئی ساݙی دھاں نہ سݨی۔ نگران حکومت آ ڳئی، مولانا فضل الرحمان صاحب دا سݨیے سے بھئی نہر بݨویندا پئے، لیکن نہر اونویں دی اونویں رہ ڳئی۔ لیکن ہݨ انشاءاللہ کوشش ٻہوں تیز ہے، جماعت اسلامی the plate farm ہے، میاں خیل گروپ ہے اور جمعیت علماء اسلام نے رل مل کے مثلاً سارے کم کریندے پن۔ انشاءاللہ ٻہوں کم تیزی نال جاری ہے، انشاءاللہ جلد خوشخبری ملسی۔ اور انشاءاللہ ساکوں امید ہے سنوار تک نہر انشاءاللہ چل آسی۔ چل ویسی انشاءاللہ۔ اللہ پاک انشاءاللہ خیر ساݙی تاں ایہا دعا ہے کہ اللہ خیر خوشی نال چلاوے، آمین، آمین۔ جو تاکہ کسان خوشحال تھی سڳے۔ حتیٰ کہ اتنا ہݨ مسئلہ بݨ ڳئے جو ہݨ پاݨی پیوݨ دا، مال شودا بکھ کول، تریہہ کول مردے۔ اتھوں لوگ نقل مکانی تے شروع تھی ڳئے، مجبور تھی ڳئے۔ بالکل، بالکل۔ اگر اے نہ آئی تے پورا ساݙے جیڑھی بھوئیں ہے، اے سارے لوگ نقل مکانی ہجرت کر ویسن۔ بے شک، بے جا فرماندے پئے وے۔ لیکن انشاءاللہ امید ݙسدی پئی ہے۔ اللہ دی ذات ترسی کریسی جو جلد از جلد نہر آ ویسی انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے میں اگر میاں شاہ استرانہ صاحب وی کانفرنس کراندے پئن، کوئی بیان کیتا، میں تے گزارش کریساں، بھاویں تحصیل پروآ دے حلقہ دے دوست احباب ہن یا ضلع سارے تونسہ شریف دے حلقہ احباب ہن کہ الحمدللہ سماجی کارکن جیڑھے نا ٻہوں کردار ادا کریندے پن۔ ادا کرن۔ پراݨے سیاسی نے وچ کوئی کردار ادا نہیں کیتا، سماجی کارکن سیاسی ہیں، لیکن کوئی اہم خاص توجہ مخلص نہیں دیندے، نہیں کریندے پئے توجہ کرن۔ زیادہ تر سماجی کارکن نے تونسے دے حلقے دے نال جیڑھے سیاست دی نظر ہے، ایں ٹائم ایسا کوئی سیاسی، یعنی کہ بغیر عزیز اللہ خان قیصرانی دے کوئی منظر عام تے کوئی نہیں، کوئی آواز عوام دی نہیں بݨدا پیا۔ واحد سیاسی ہے ضلع تونسہ دے اتے جماعت اسلامی دی طرفوں عزیز اللہ خان، جیندے اپݨی باگ ڈور وچ لڳا پئے، ݙینھ رات محنت کریندا پئے اور ٻہوں مخلص کارکن ہے اور مخلص آدمی ہے، غریباں نال ہمدردی نال، یعنی کہ انہاں دی حق ٹائم بیلی بݨدا پئے عوام نال۔ امید کریساں عزیز اللہ خان کوں اللہ پاک کامیابیاں ݙیوے، اللہ تعالیٰ ترقی ݙیوے انشاءاللہ۔ تے باقی مصطفیٰ صادق صاحب، تساں وسیب دے بارے کوئی اپݨا کوئی ݙکھڑا سݨا ݙیوو ہا حال تے اتے کیا؟ وسیب دے بارے کوئی گیت سݨا سڳدے وے، کوئی ماشاءاللہ ناظرین سݨدے پن تہاݙا پروگرام، بڑے دل خوشی نال کمنٹ وی کریسن، کمنٹ مزید وی فرمائشاں ݙسیسن، او تہاکوں مزید ݙسیسن کیا کیا دوست فرمائشاں دے کمنٹ ہوسن، انہاں دے اتے شعر وی بݨا کے ݙیسوں، دوستاں دے فرمائش دا ولا ویڈیو بݨیسوں۔ ہݨ ݙیکھسوں کہ کیڑھے کیڑھے دوست ساکوں کمنٹ کرینن، کیا کیا پسند کرینن، تے انہاں دے بارے ہݨ کوئی انشاءاللہ اڳلی ویڈیو جیڑھی آسی نا، انشاءاللہ اڳلی جیڑھی ویڈیو آسی نا، جی ہاں۔ اوندے وچ انشاءاللہ دوستاں دے جیڑھے کمنٹ آسن، انہاں کمنٹاں دا وی جواب ݙیسوں انشاءاللہ۔ انشاءاللہ۔ اور بقایا حالات تساں آپ ݙیہدے پئے ہو، ہر ہک بندہ ٹینشن دے ہی اچ ہے۔ ضرور، ضرور۔ ٹینشن دے ڄال اچ پھسا ہوئے۔ بالکل۔ کیوں؟ مہنگائی ہے، بے روزگاری ہے۔ بالکل۔ مہنگائی وی کجھ نہیں کریندی، ہک بندہ روزگار تے لڳا ہویا ہووے۔ بالکل، بالکل۔ مہنگائی کجھ نہیں کر سڳدی۔ جب بندہ بے روزگار وی ہووے، انہوں مہنگائی وی ہووے، تاں او کیویں جیسی؟ بالکل، بالکل، ضرور کمر۔ ایندے اتے ہک ݙوہڑا ہے کہ اتھاں کیا ملسی انصاف غریبیں کوں، جتھاں قانون ظالم دی زد اچ ہے۔ کیا لبھسن قاتل لاوارثیں دے، جیندا خون ظالم دی زد اچ ہے۔ او کیا اپݨا حق منگسن، جیندا جانون ظالم دی زد اچ ہے۔ او جینجھیں صادق کیا جیسی، جیندا سر سکون ظالم دی زد اچ ہے۔ اے کلام ہے۔ بے شک، ٻہوں پروگرام دا سݨ کے مزہ آ ڳیا، ٻہوں پروگرام اچھا ویندا پیا ماشاءاللہ۔ تے ہک ساݙا دوست ہے شاعر عمران وراج صاحب دی نذر کہرا کوئی قطعہ اوندے سماعت فرما ݙیوو کہ ساݙا دوست ہے، ٻہوں مخلص دوست ہے ساݙا، تے اوندے نذر ہک، او ایں ٹائم گاڑو تے ٻہہ کے پروگرام سݨدا ٻیٹھے۔ او ایویں کاروباری حساب نال نہیں تے ہن گاڑو سندھ دا علاقہ ہے، کراچی والی سائیڈ دے اتے، اوندے کیا نذر کریسو اوندے شاعر عمران وراج صاحب دے نذر۔ عمران وراج صاحب، مصطفیٰ صادق صاحب تہاݙی نذر اچ شعر پیش کریندا پئے، سماعت فرمیسن۔ جیویں دل آکھی اونویں کر ڄلدا، دلدار جو ہیں تیکوں کیا آکھوں۔ ماشاءاللہ۔ بھاویں جیجھیں صادق ناز کریں، من ٹھار جو ہیں تیکوں کیا آکھوں۔ توں جیویں آکھیں جی آکھوں، سردار جو ہیں تیکوں کیا آکھوں۔ ایویں آنڄو بانڄو رس پوویں، ساݙا یار جو ہیں تیکوں کیا آکھوں۔ جی ناظرین، اڄ دا پروگرام وسیب رنگ ختم تھیندے تے سارے دوستیں کوں اجازت منگسوں۔ پاکستان زندہ باد۔